أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صدق الله العظيم। কোরআন তেলাওয়াতটি কেমন লেগেছে সবাই কমেন্ট শেয়ার করে জানাবেন এবং আমার চ্যানেলটি সাবস্ক্রাইব করবেন।